بوتل دا ہک ہک قطرہ ڈھاندا کھڑا، ݙیہدے پئے پتہ نہیں اے بوتل کیلے مکدی ہے۔ اے میڈیسن ہے جیڑھی ڈاکٹر صاحب ہوݨی ݙے ڳئے بھائی، ایکوں جلد اللہ پاک صحت ݙیسی۔ بیڈ نیوز ہے کیونکہ اڄ میری بیوی دی کافی زیادہ طبیعت خراب ہے، ڈاکٹر وی آیا رہی ہے۔ سارے دوستاں کوں اپیل ہے کہ سارے دوست دعا کریسن۔ کافی یار ایویں سمجھ رات دی ہی طبیعت خراب ہے، میں کوئی ولاگ ہی شوٹ نہیں کیتا۔ تے ݙیہدے پئے وے سامݨے صبح صبح ڈاکٹر آئے، بوتل وی لڳی پئی، بوتل وی چلدی کھڑی ہے، بس اللہ صحت ݙیسی۔ یار میݙی اڄ اتنی ٹینشن ہے، اتنی پریشانی ہے، نہ کوئی کم تھیندا پئے نہ کجھ۔ اور ڈاکٹر آکھے کوئی بدہضمی ہے تے ایندا معدہ تھوڑا کیتی کھڑا ہیٹ، تے اوندے واسطے اس آکھیا ساوی چاہ دا قہوہ لازمی، کالی چاہ دا یا ساوی چاہ دا قہوہ بیگم کوں بݨا کے تے پلاؤ۔ یار سارے دوست لازمی دعا کرائے تے اللہ پاک میݙی بیوی نوں صحت ݙیوے چا۔ یار میں کوئی سمجھ نہیں آندی پئی، ݙٹھے وے فل خاموش پئی ہے، صبح دی خاموش ہی خاموش پئی ہے۔ یار میݙا دماغ کیویں چکراندا کھڑا ہے۔ میں آکھیا ویور نوں اپڈیٹ تاں ݙیواں چا۔ قہوہ تیار کرݨ پئے جیندے وچ اے سارے کولے چینی، دے وچ چینی وی گھت گھدی سے تے پتی وی تھوڑی جہی گھت گھنوں، کیونکہ بیگم واسطے ڈاکٹر صاحب آکھیا کالی چاہ دا یا ساوی چاہ دا قہوہ بݨاوݨا ضروری ہے۔ میں اپݨی بیوی واسطے یار قہوہ بݨیندا پیاں۔ تساں کمنٹ تاں کریندے وے یار رن مرید ہے، رن مرید ہے۔ یار ہݨ لائف پارٹنر جیڑھی ہووے، او بیمار ہووے، اوندی طبیعت خراب ہووے، اوندی کیئر کرݨی نہیں پوندی یار۔ تساں ایہو جہے کمنٹ نہ کیتے کرو۔ لہذا تے سارے دوستاں اڄ دی ویڈیو یار سیڈ ویڈیو، کوئی ولاگ نہیں، کوئی انٹرٹینمنٹ نہیں۔ تساں جیڑھے دوست ݙیہدے پئے انہاں دا وی شکریہ، اللہ پاک انہاں خوش رکھے۔ تے سارے دوستاں لازمی میری بیوی واسطے دعا کرݨی ہے، کیونکہ اڄ میں کیوں اینے ویڈیو شوٹ کرݨی ہے، کافی سارے دوستاں دے کمنٹ آندے پئے کیوں اینے ویڈیو نہیں آندی پئی۔ یار میرے گھر دے وچ اپسیٹ ہے، جیندے گھر مریض ہووے یار، وت او کیہو جہا ہوندے، وت وی میں ولاگ تہاݙے واسطے شوٹ کریندا پیاں۔ ٻلیندے پئے، بسم اللہ الرحمن الرحیم۔ گیس چل چکا ہے تے سارے دوستاں ولا ولا آہدا ٻیٹھاں، اڄ میں کافی سیڈ ٻیٹھاں، اپسیٹ ٻیٹھاں۔ ڈاکٹر وی فجر نال آئے، انہاں دی کجھ یار پرائیویسی ہوندی ہے، کیونکہ او ڈاکٹر جیڑھے نہیں ہوندے ویڈیو دے وچ نہیں آندے، کیونکہ اوکوں میں کافی آہدا رہیاں، پر اس آکھیا ٻچڑا میری مجبوری ہے، میرے نال اے توں کم نہ کر۔ ہݨ بیگم واسطے قہوہ تیار تھیندا پئے، کیونکہ ڈاکٹر آکھے ساوی چاہ دا قہوہ ہوسی نا، معدہ صاف تھیسی۔ بوتل دا ہک ہک قطرہ ڈھاندا کھڑا ہے، ݙیہدے پئے پتہ نہیں اے بوتل کیلے مکدی ہے، ݙیہدے پئے ہک ہک قطرہ ڈھاندا کھڑا ہے سامݨے، ݙیہدے پئے اے پتہ نہیں کیلے مکدی ہے۔ تے میرا قہوہ وی ݙو تیار تھیوݨ والا ہے، ایندے وچ کپ مار گھندے، ݙیہدے پئے۔ اڄ یار تہاݙا بھرا کافی اپسیٹ ٻیٹھا یار، اپݨی بیوی دے پاروں، جیندی لائف پارٹنر بیمار ہووے، تساں سمجھ تے سڳدے ہو اوندی فیلنگ کیا ہوندی ہے۔ میں سوچی کجھ ہور ودا ہم تے تھی کجھ ہور ودا۔ اللہ دی مرضی، جیویں اللہ جیکوں چاہے۔ یار مصیبت دے وچ نا اللہ پاک اپݨے پیارے بندے نوں مصیبت ݙیندے۔ اللہ پاک تہاکوں وی خوش رکھے یار۔ دعا لازمی تساں کرݨی ہے، ویوراں دی ایہا دعا ہوندی ہے۔ فائنلی سارا قہوہ تیار تھی چکا ہے، ݙیہدے پئے۔ الرحمن الرحیم۔ سلنڈر قہوہ پیش کرینا، کیونکہ یار اوندی کافی طبیعت خراب ہے۔ اے قہوہ پویج چکا ہے۔ ہݨ اپݨے ہتھاں نال یار اوکوں ہولے ہولے اٹھیندے ہیں۔ ہم قہوہ پیش کرینے کیونکہ آپ اتے کر کے اٹھیندے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یار تساں لازمی میری بیوی واسطے دعا کرݨی، قسم بس اتنی اوندی طبیعت خراب ہے۔ اٹھیو۔ یا اتوں۔ پی ہݨ ڈاکٹر آکھے قہوہ پیوݨا ہے، کیونکہ قہوہ جیڑھا نہیں ہوندا، تو پتہ تے پتی والا قہوہ، ساوی چاہ والا یا ݙوجھا ہوندے نا، او تھوڑا کوڑا پکدا ہے۔ تے بعد اے جیڑھا نہیں بندہ، او صحت مند ہی ہووے تے قہوہ اوکھے پیندے ہیں سارے علاقے۔ تے بعد اے قہوہ اوکھا پیندی ہے۔ اپݨے ہتھ نال پینا، اپݨے ہتھ نال صحیح پیسے۔ چل نا، نا، ہتھ نال، بسم اللہ۔ پر بوتل ہے نا، صحیح کر کے نا، صحیح کر، بسم اللہ۔ بسم اللہ۔ آئے ہائے یار، پتہ نہیں ٹینشناں کتھوں ذہن وچ آ پئیاں۔ آئے۔ پی، پی۔ ویور، اے ہی وے میڈیسن میری بیگم دی جیڑھیاں پئیاں ݙیہدے پئے، اے میڈیسن ہے جیڑھی ڈاکٹر صاحب ہوݨی ݙے ڳئے بھائی، ایکوں جلد اللہ پاک صحت ݙیسی۔ ڈاکٹر صاحب ہوݨی آکھ ڳئے بھائی ایندا خاص احتیاط کرݨا ہے، سموسے، پکوڑے، اے جیہاں چیزاں نہیں کھاوݨیاں، کھٹی چیز توں اکا پرہیز کرݨا ہے۔ میں وی اینوں آکھا چا جیڑھیاں لڑکیاں نہیں ہوندیاں، پکوڑے، سموسے، انہاں چیزاں دیاں وݙیاں شوقین ہوندیاں، اے چیزاں کھا کھا نا انہاں اپݨا معدہ خراب کیتا تے معدہ چٹ کیتا ہے، تاں مارے انہاں دا معدہ ہیٹ تھی ڳئے، اس دی وجہ نال ہک الٹیاں ایہو جہا سسٹم تھیندے پئن۔ اللہ پاک میری بیوی نوں صحت ݙیوے۔ سارے دوستاں کوں گزارش ہے کہ دعا لازمی کرݨی۔ بوتل وی چلدی کھڑی ہے، ہݨ ختم تھیوݨ والی ہے تقریباً۔ بوتل وی ختم تھیوݨ والی ہے، ݙیہدے پئے وے۔ اے کو ڈاکٹر صاحب آکھا تھوڑا تیز کر ݙیوے، ݙیہدے پئے وے۔ ہول اتنی وݙی بوتل بھری ہوئی ہئی۔ تے میں ایکوں ساری کوئی میں سمجھ ختم تھئی۔ ڈاکٹر آکھا تھوڑی تیز کر ݙیسو نا، وت تھوڑی جلدی ختم تھی ویسی، تھوڑی زیادہ نہیں۔ تے ہݨ ایندی سرانچ وی کڈھدے ہیں تے۔ فائنلی ویور، اے ہالی اساں بوتل لا گھدی، کیونکہ ساݙے کولوں ݙوجھا کوئی نہ ہا سٹینڈ، اساں وت لکڑ تے ڈاکٹر صاحب آکھیا ایں تے لا ݙیو، اساں دیسی جگاڑ چائے چلائے، ایکوں وت پھینک ݙیسوں نا ٻاہر ہی، کوئی فائل نہیں، اتھاں سٹ ݙینے۔ یار ولا ولا تہاݙے کول ریکویسٹ کرینا کھڑاں، دعا لازمی کرنی۔ خیر نال اٹھی چو، اٹھی ہو، لائے ہو، لائے ہو، سار تلے لائے ہو۔ تے اے نا وت وی لہسی، ہݨ اے کم کار کوں لڳ ویسی، دستی ٻہاریاں چویچ ویندن، اے چویچ۔ میں آکھیا تھوڑا ریسٹ کر گھن، کیونکہ تیری طبیعت خراب ہے۔ اے خراب ہے کجھ ݙیہاڑے نا، طبیعت خراب ہوئے، ریسٹ لازمی ہوندا ہے۔ اے جیویں فری تھیندی ہے، کم تے لڳ ویندی ہے، ٻہاری، جھاڑو، ہر چیز۔ اڄ دی ہئی اے سیڈ ویڈیو، اگر تہاکوں اچھی لڳی ہے تاں وت وی چینل نوں سبسکرائب کرنا ہے۔ لازمی میری بیوی واسطے دعا کرنی ہے، کیونکہ اللہ پاک کوں جلد از جلد صحت ݙیوے تے اساں جلد از جلد مزیدار تہاکوں ویڈیو ݙیندے رہوں۔ اللہ حافظ۔